ذہن ءِ شر مارے بی۔ جی آغا صاحب، تو یک شما جہدے کنگا ئے، خاص کر کالج ءِ استادانی یا پروفیسرانی حق و حقوق ءِ حوالہ، اور دو سے روچ شما دھرنا نندانک ہم برجاہیں پریس کلب ءِ دیما۔ تو اے نندانک کہ شما دھرنا ءِ بابت چیزے سرپد بدے، کچھ ایشی مقصد و مقاصد چیاں و دنیگا چے سر بوتا؟ جی۔ اصل چوشی کہ ما یک ماہ پیسر چو یکم مئی ءَ وزیر اعلیٰ، سابقہ وزیر اعلیٰ بلوچستان انو میر عبدالقدوس بزنجو صاحب ءَ مئے اوتھ ٹیکنگ سرمنی ءَ مئے واسطہ مئے چارٹر آف ڈیمانڈ ات، آئی توکا آئی چیزے اعلانات کرتا مئے واسطہ کہ بھئی شمئے چیزے رائٹس ہستاں کہ ما شمارا دئیگی ہیں، شمئے چیزے حقوق ہیں۔ جی۔ پدا ہمے بابت ءَ کہ استے ما وتی یک سمری موو کنائیں تو اسٹرگل کنگا ایں۔ تو مئے آئی توکا دو سئے چیزاں آئی من ترا گوشاں، اسپیشلی یک ایشی کہ ما گوشاں، ہما چونکہ من پیسرا گوشت، مئے سیلریز کہ ہستاں، اے بلوچستان ءِ توکا درساں چہ کمتریں سیلریز آں۔ جی۔ ما گوشاں تو ایشی ءَ کم اٹریکٹیو بکن، ہائر ایجوکیشن الاؤنس ءِ ناما ما آئی ءَ گوشتگ کہ مارا تو یک الاؤنسے بدے۔ جی۔ اور دومی کہ استے مئے یک ریسرچ ءِ نیمگا، مئے تو سرپد بوگ ءَ تو چونکہ یونیورسٹی ءَ ہے، دگہ یونیورسٹی ہم ہستاں، مئے پروفیسرانی مزنیں تعدادے ایجوکیشن ءِ نیمگا کہ استے آ روگا ایں، ریسرچ ءِ نیمگا روگا ایں۔ اے وھدا کہ تئی دیما نشتگاں تقریباً سئے مردم، جی۔ اے ایم فل اسکالر آں یا پی ایچ ڈی نیمگا روگا آں یا مختلفیں نیمگا روگا آں۔ تو اصل رجحان ایشی کہ مئے ادا ریسرچ یک رجحان بنتا کالج توکا، ٹھیک ہے، 3000 تقریباً پروفیسر آں، یک رجحان بنتا، ما گوشاں کہ یک ریسرچ فنڈ بہ بی یا اے وڑیں جاور بہ با۔ بلے مئے ادا ایشی کہ حکومت ہما سیولائزیں طریقہ، یک مہذبیں طریقہ، یک مدللیں طریقہ، ایشی یک مزاج جوڑ کرتا کہ من کہ استیں تئی گپا سرپد نہ باں، من ترا نوٹس نہ کناں، تا وقتی کہ تو کوک و جگہ نہ کنے، تو کہ تاکہ نعرہ نہ جنے، تاکہ تو روڈا مہ آئے، تاکہ تو زندہ باد، مردہ باد مہ کنے۔ جی۔ ہما وقت تک نہ من۔ نوں یک پروفیسر واسطہ یہ شرم ءِ گپے جی، لازم۔ کہ آئی سماج کہ استیں آ ہنکس بے حس بہ بی کہ آئی ءَ پہ روڈا بلدی کہ تو بیا روڈا نعرہ بجن، تو زندہ باد بکن۔ حالانکہ معاشرے توکا استاد یا پروفیسر بھی مزنیں کردے بوت۔ کہ آ سماجا یا آ معاشرے آدینکیں، ہاں، بالکل۔ ہمیں ورنا، ہمیں نوجواناں دیما بروکیں۔ جی۔ بالکل۔ تو اے اصلا چوشیں کہ تئی سماج ءِ مسئلہ ایشیں اور تئی خاص کر کہ اختیاردار آ، اے تئی بیوروکریٹ آ نا، ایشانی اے کہ ہمیں کرسی ءِ سرا نندا، ایشانی اے گپا بیال باں کہ ما شہ یک کالج یا ما شہ یک کلاس یا ما یک شہ استادی ءِ دستا ہمے دا سر بوتگاں، ما وتی استاد ءَ را، وتی راج ءَ را بایدے قدر بدیاں۔ تو ہما یک سماجی تو منا دنیا ءِ تہا یک قوم، یک راج تو منا پیش داشت نہ کنے کہ آئی وتی استاد ءَ را، وتی ایجوکیشن ءَ را اہمیت نہ داتا اور آئی دیمروی کرتا۔ چی یک مثالے کم از کم مارا یک مردمے بدنت، ما سرپد بباں کہ ہاو سماج کہ استے آ تعلیم ءَ چہ بغیر، استاد ءَ چہ بغیر ہوں ترقی کرت کاں۔ ٹھیک ہے؟ جی۔ بلے ایشیں کہ تئی استاد مجبور بی کہ آ روڈانی سرا کئیت ایں، آ روشتی نوں ما سیمی روچا ما نشتگ ایں۔ اودا روڈ ءِ سرا اے مارا کسے وتی گوار گون بوتگاں، فیمیل ٹیچر گون بوتگاں، بلوچستان ءِ درا علاقہ ءِ پروفیسر 500، 600 پروفیسر نشتگاں، بلے تو اندازہ جت نہ کنے وتی بے حسی ءِ سماج ءِ، وتی خاص کر سروکانی، تاکہ بیوروکریسی ءَ بباں یا تاکہ سیاست ءَ بباں، یک تئی مردمے کہ استے آ مئے کرا نئیت و تئی جاور ءَ نہ منیت۔ پدا ایشیں کہ تئی اسپیشلی کہ استیں مردم کہ استاں، خاص کر ما مئے ہمے جاور ءِ توکا، دھرنا ءِ توکا، مزنیں رول کہ استیں، ہما چیف منسٹر، سیکرٹری صاحب کہ استیں، آ اے حوالہ ءَ یک ہٹ دھرمی ءَ وتی پیش داشت کہ بھئی ما اے کارا نہ کناں، پمیشکا مسائل پیدا بوتاں و یک کنفلکٹ پیدا بو، ما نہ لوٹاں و ما نہ لوٹتا کہ مئے یک مسئلہ، مئے پروفیسر بیاہاں، مئے گوار بیاہاں، روچگے ماہا۔ جی۔ روچگے ماہ وتی اہمیت ءَ بچار۔ روچ کہ استے 38، 37 سینٹی گریڈ ءِ کہ استے گرمی ءِ، اے تئی گوار آتگاں، تئی پروفیسر آتگاں، روڈ ءِ سر کنگاں، تئی مردم کہ استیں گپا سرپد نہ باں۔ و افسوسناکیں گپے، اگر قوم ءِ سروک وتی ٹیچر ءَ را، وتی پروفیسر ءَ را، وتی انٹلیکچوئل ءَ را، وتی اکیڈمیشن ءَ را عزت نہ داں، اے راج ءِ پد تباہی ءِ، جی۔ اے راج ءِ پد بربادی ءِ، دگہ ہچ نہیں۔ سر، میں ما مزید ہمیشی ءَ کنٹینیو ایر کناں کہ چونکہ آغا زاہد صاحب گوشگ ءَ کہ پروفیسرزانی یک اہمیت ءِ، یک عزت ءِ۔ جی۔ تو دنیا ما گن، زیادہ مخاں، یعنی یورپی ممالک ما فنلینڈ نا، مارا ایگزامپل ہیں۔ دنیا ما یہ وقت ایجوکیشن ما ٹاپ چکے ہیں۔ آہی غے وجہ چے نا، آہاں وتی پروفیسرز را عزت داتی۔ اچھا، آ چے کنن تاں اسکول ما، مطلب حال دیاں کہ اسکول ما آہانی اسٹریٹجی چے نا۔ آ اسکول ما کہ استیں، 3 سال دا کہ استیں، گیم وغیرہ زاگرن کسے لڑ دارن تاں، ٹھیک ہے۔ آئی شرندا کسے 15 سال دا تک کسے ایشانی کوئی ایگزامز وغیرہ، جاپان میں دے ہمیں حال ہے نا، ٹھیک ہے، ایگزام سسٹم ہی نہیں نا، ٹھیک ہے۔ آ جب پروفیسرز، آہاں دا ڈاکٹر غی اہمیت نہیں، آہاں دا وکیل غی اہمیت نہیں، آہاں دا کسی بھی، آہاں دا کسے اسکول ٹیچر، ما کالج بھی نہ گوشاں، ما گوشاں اسکول ٹیچر غی ہمکر ویلیو ہے کہ آ تھرو آؤٹ ورلڈ ما پورے دنیا ما کسے ٹاپ 10 MSc، ٹاپ 10 MSc ار کسے کاراں آہانی ٹیسٹ گرن تا، پدا کسے آہر جاب فن لینڈ ما رسی۔ مطلب آئی اگر ویلیو تا گند کہ آہاں دی پڑھائینگ والی پروفیسر یا ٹیچر غی کسے اہمیت کو ڈیفینیٹلی I را، پرچے کہ آ کریکٹر بلڈ اپ کنتا، آ زاگر اخلاقیات پڑھائینی تھا۔ اور میں تک کسے ہما بالکل زیرو ہے نا۔ میں تک کلاس ہما 200 اسٹوڈنٹ نشتی ہیں۔ میں گریجویشن چاہے FSc میں 200، آ ہم دا 19 سے 20، ٹھیک ہے، 20 تا زیادہ اسٹوڈنٹ میں بھی اور 20 اسٹوڈنٹ چکے۔